ڈیڈ لائن ہلاس بوہگ ءَ پد در قانونی افغان مہاجرین دربدری رد برجاہ ایں، جبکہ کراچی ءَ چمن بارڈر ءَ راہ داتگیں افغان مہاجر سلیم واتر کراچی ءَ سر بوتگ۔ چمن بارڈر ءَ چہ دوبر آہوکیں افغان شہری سلیم ءِ ویڈیو بیان ہم دیما اتکگ۔ بیاہیں ما ہم چاریں ویڈیو ءَ۔ تمہیں تو ہم نے بھیج دیا تھا چمن پہ گاڑی میں رجسٹری کے ساتھ، تو واپس کیسے آیا؟ کوچ میں آیا تھا۔ واپس کوچ میں آ گیا؟ ہاں۔ کیسے؟ تم چمن بارڈر سے واپس آئے ہو ابھی ادھر؟ ہاں، چمن بارڈر سے آیا، کوئٹہ میں اتر گیا، پھر وہاں سے جبل نور میں گیا۔ ہاں۔ تو دوسرا گاڑی تھا۔ ٹھیک۔ اس میں آ گیا ہے آب چوکی تک۔ آب چوکی میں اتر گیا، ایلی مارکیٹ والا گاڑی نہیں ہے، اس میں بیٹھا تھا۔ جب ایلی مارکیٹ تک پہنچ گیا، ایلی مارکیٹ والا جانے والا نہیں۔ اچھا، ایف آئی اے والے اور پولیس والے تھے، انہوں نے آپ کو وہاں بارڈر پہ حوالے نہیں کیا پولیس والوں کے یا ایف آئی اے کے حوالے؟ انہوں نے وہیں جا کے چھوڑ دیا بس؟ بس جلدی جلدی چلا گیا۔ ویڈیو ءِ تہا افغان شہری ءِ گوشگ انت کہ آ چمن ءَ چہ کوئٹہ ءَ سر بوتگ ءُ اودا چہ آب چوکی ءَ اتکگ۔ دومی نیمگ ءَ پولیس حکام ءِ گوشگ انت چمن بارڈر ءَ چہ واتر کنوکیں افغان شہری طویل ءَ زرتگ، آ کہ دوبر روان دیگ بیت۔ پولیس حکام ءَ اے ہم گوشتگ کہ افغان شہری ءِ دوبر چمن ءَ چہ کراچی آہگ ءِ درگت ءَ جست ءُ پرس کنگ ءَ انت۔ زانگ بہ بیت کہ پاکستان ءِ سرکار ءِ نیمگ ءَ چہ درملکی تارکین وطنانی وطن رہوگ ءِ فرمان ءَ پد تنیگت ءَ 2 لکھ ءَ چہ گیش افغان مہاجرین افغانستان ءَ سر بوتگ انت، جبکہ اداروکیں سرکار ءَ رجسٹرڈ افغان مہاجرین ءِ واستہ مزنیں فیصلہ کتگ کہ رجسٹرڈ افغان مہاجرین ءِ واستہ رجسٹریشن کارڈ ءِ مدت 6 ماہ وسیلہ کنگ ءِ فیصلہ کتگ۔ وش نیوز، کراچی، سندھ۔